تشریف فرمو اور عبدالحمید صاحب اس کے بطن خاص حکمرانی کرمس تمو اکس علاقس ترجیح دزمس ات حلقے انتخابس مز بیس علاقہ گروین آف کرم یت مثال تہ وار حضرت بلس تھی نمایاں پن اچھن برو کن پوز سون مقدر ہندوستانس سی آمت لیکن شاید اس نس پسند یہ کی مگر ستجس من لیڈر اس مرحوم شیخ محمد عبداللہ صاحب تم کور تم سات ہندوستانس ستھ علاق مہاراجس ستھ رلت صحیح چھا غلط چھا پوز وایا یہ اس دلی ستنی واسطہ وچ اس کوتا کرو اس ہموا دلی پن چندو خاطر کن اس ہمو دلی تہدیو مسلو خاطر اپنی پارٹی برو کن آمت کہ پور وکار پور عزت زندگی گھر سانے نوجوان ملن سان بزرگن ملن اس سار ملن ہندوستان کس آئینس مز حق ہمو ساری لڑو تمو حقو خاطر بہ ونو نا تہ لڑ سیلف رول خاطر بہ ونو نا تہ بہ لڑ آٹونمی خاطر کیا سوز ڈوم سوز دھوکہ تک مز اس صداقت کہین کی اس چیز نا پوزی آن زان حاصل گھان تہ گو نا حاصل کی زاس کنوہس مز بہ کیا ون تہ مے تہ دت ساتھ نیشنل کانفرنسس کیاز کہ نیشنل کانفرنسن ون تم ساتن اس دیو ووٹ اس گھو پارلیمنٹس مز اس بچاو تر ہتھ ستتھ اس دت نا ووٹ مے دت ووٹ مے پتہ تہ آسو تم سان پی ڈی پی اس دمت پی ڈی پی مز اس تم سان پی ڈی پی اس مز کی وہ اس کورمت میان کانسٹیچونسی دت ووٹ اس دت شاید اک ہتھ ستتھ ووٹ ٹوٹل سانہ کانسٹیچونسی مز تم دہ پی ڈی پی اس دت نیشنل کانفرنسس مگر آج بہ نیشنل کانفرنس سوال کر ترے ایم پی اس تو ہوں تہ کیا کرو تہ نے کھت تہ کرو تم دہ بچاو گئی دور کتھا بلکہ تہ پتہ رلو تھی گو عدالتس مز یہ عدالتی مسلہ یہ سیاسی مسلہ تہ بنو پگڑ سہ بنو ام موجود کہ پان ون ما کرو پام پام ہم ترو ہم سندس پھکس پہ ورن ہم ترو ہم سندس پھکس پہ ورن اس کیا دتو ہمن اس اقتدار تم ساتن یہ کہ ڈی ڈی سی ممبر بناؤن ام تھی گھ کسی حاصل ات تک غرض کیا عام انسان گوس بن تم ساتن اللہ تعالیٰ فضل عام لوگ تہ آئے برو کن مے پتہ سیاست کیا کیا نیا بہ سیاست دان سک عام انسان اخ تہ ہو نہ سٹھا بوڑھ سیاست تگان مگر اخ چیز احساس کہ لکن گھس آرام وات سون مقصد آس اکوئی لکن دمو آرام لکن گھس نا ذہنی پریشانی آن نوجوان میون گھس نمس گھس تھپ تھپ آن ونکس تہ ون تہ تھپ تھپ امس شتوہ جنوری یہ بند پندہ اگست یہ بند کنس دلہ پہ یور یون امس دان بند کر اگر رچا اخ زیادہ آس سن تہ رسول اللہ ریش آس زیوٹ پانس ولی ون تلت امس آس کی امس ریش یہ سنت پالان بہ کر اکوئی وعدہ پن تہ سارے تھی آز تھی او یا جمعس مز تھی سن سفیر تھی سن ہمدرد تھی سن ریپرزینٹیٹو تھی سن نمائندہ لکن کرزو وعدہ شرمند گھو نا الطاف بخاری سی کی بنا ونو نا تم شال تار کم نہ ہیک گھ مگر ان شاء اللہ عزت کرو پور وکار عزت گھ مل ڈیولپمنٹ گھ مل کرپشن گھ اگر بھی جہاد آج کر آج جہاد کر نیشنل کانفرنس ستجی پہ اس کالس کھسمت یہ پنو شانو پہ والن بہ آج چونکہ تھی حضرت بل سی جموں کشمیر حضرت بل طور تک درگاہ پہ سہ تس مقدس جائے کہ مے باسان ناو ہنس تم ہمو بدل پہ ناو انسان سوچان دہی پھر کہ مجھا وضو بہ ہم حضرت بلو ناو گو علاقوں ناو آستان کتیں دہ اللہ تعالیٰ بوزی تتی پہ گھر کی ام نیشنل کانفرنس خراب یہ نیشنل کانفرنس آج بھی درامت آج اس ونان
کرو تھی کیوں کرو تھی اس دچو ترنوے ممبر تھی پورو کیوں آج کم بت یو تھی اس نش تھی بھی وانا اس دیو ووٹ تھی کم سینٹیمنٹک مالک چھو یا سان ڈاین لچھن بچن ہند مارنک مالک چھو تھی فاروق صاحب اس وی وان یہ اس کت وان مے دپ شکر خدا اس کن آج اس تورم فکر ہمو دیت اس پوٹا ہمو دیت اس ٹاسک فورس ہم دیت اس پیلٹ گن مگر یم دو یم چھو اقتدار اس پانس پان ون خطر باسا ہم چھو دن وی گھر رلا یم ز گھر رلن یا یم ز گھر الگ الگ آسن اس جموں کشمیر کے لوکن چھ کثر کرو کہ ان کو اکھاڑ کے پھینک دیں گے انہوں نے ہمیں دھوکہ دیا ہے اگر دھوکہ کسی نے دیا ہے جموں کشمیر کے لوگوں کو ہمیں شاید دلی نے دھوکہ نہیں دیا ہمیں دھوکہ اگر دیا اپنے لیڈروں نے دیا چاہے وہ نیشنل کانفرنس والے تھے یا ان کے بعد پی ڈی پی والے تھے